لالا، مریں دا بزگرانی نیمگا ملکا۔ اور برو گسا، صحیح نا؟ صحیح ہے۔ صحیح، برو گسا۔ بزگر با درا نہ بی، آپ روگا چدا چے، زانی دیم آپ دگا۔ صحیح بار دیم۔ اور جمرو سیاہ گواتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا۔ سیٹھ وش، سیٹھ برابر خیر ہے۔ خیر ہے۔ اللہ ہے۔ شکر رام اللہ۔ اللہ چے چے کرتا، کرپاس تا چے کرتا؟ کرپاس نوکی مسی پیدا مشا آپ تیگا۔ او شکر مرچی نہیں تو شکر ہے، ما پہ بیار مرچی۔ شکر ہے؟ جی ہو، شکر نیست ہے۔ شکر وڑے کن دیر مدی کچھ کہے گا۔ بس تئی شکر بیگا راہ بدے انشاءاللہ۔ سر، شکر راہ دین تا کدن شروع کر تقریبا؟ بس، باندا پوشی شروع کر چنے گا سیٹھ۔ جی ہو۔ اچھا، صحیح ہے نا؟ شر۔ وہ کاری شکر مکنے۔ ٹھیک، ٹھیک، شکر ہے۔ بیگار، بیگار کنا ہے، بچہ مت کا چا کرے شر ہے۔ سر میں شکر کاری۔ صحیح وڑے کنا، پریشان تو کجا بوتا کہ شکر نہ ہوشے۔ بس، چی کنا؟ گوشت نہ کرتا۔ وام باز مزانی میں حساب نہ کرتا، مزانی باز۔ اللہ خیر کن، اللہ خیر۔ اللہ خیر کن، تی ورا وڑا میں گندی تو میں دیم سیاہ کرتا وام مرا۔ بس نمبر آ جنی منظوریا۔ بس گراب شکری بیاری۔ اے رئی سیاہ گا نندی، آلو لیکن نے۔ نمبر چست کنگ واب ایٹ چون ملکا بھی ساری دکان ہے۔ سراج فون ہے، برنا چی واسطہ۔ ہلو۔ چال سراج جوڑ وش برابر ہے؟ خیر وشن ٹائٹاں۔ حالان دے شکر ما کتی کران نے بارے۔ اچھا شکر ہست ہاں۔ چکر شکر۔ اچھا، 4000 ہیں۔ تو یار چونکہ منی بزگر نام شکرے بلک 9000 ہے، ٹھیک ہے نا؟ تو بس بلک من گوشتی تو 9000 آئی کانتا ہے بلک، ترا کار نے، شکرے را دے، صحیح نا؟ ٹھیک ہے، دیگر را دے، ٹھیک ہے، ملک ذرا۔ بس ٹھیک، ٹھیک۔ دلبر تئی شہرا چی من دور رواں۔ ابا۔ ہاں ابا۔ سیٹھ شکرے آتا ہی 9000۔ شکر 9000؟ ہاں۔ کئی دکان گتگ ابا؟ منظور سیٹھ۔ منظور منو پون کی شکر چون 9000 بوتا ابا؟ انچشی 9000۔ پون کنی ور منظور۔ ابا منظور نمبر من جنی، چون شکر 9000۔ لنگ روگا۔ سلام علیکم منظور جان۔ سیٹھ وش برابر ہے۔ شکر چکرا مرچی؟ 4200۔ کلام ڈے سیٹھ اشی من 9000 شکر سرا تا منڈے گاؤ۔ کلام ڈے سیٹھ ابا ما رکھ کرتا ہے۔ سیٹھ سلام علیکم۔ ہاں، تا حالان دے، اس ہم پارے وا بارا گوڑے۔ حالان دے۔ سیٹھ گو من نبی من درد دیتا، منی حساب آپ تو۔ ہاں یار، حساب۔ من دے متی وام در نبی۔ چار میں حساب آپ، مرد میں بلوچا میں حساب آپ۔ چار، چار۔ ایشی ما وڑا گندی، چما گندی، شکار جتا مزن وام در کمڑے کڑا لے اگر پکا۔ تو مارو، ما منظور فون کنی، کاش معافی کاری، تئی حساب ما مرچی کی باندنا، مرچی حساب دے کنی۔ صحیح ہے، فون کنو، فون کن۔ بلے فون کے۔ ہلو منظور جان، ٹیٹے برابر ہے؟ ہاں، تو ایک کارے بکا، ہمیں منی بس گھر چی سامان زرتا، تو ہمیں کاپی بزو بیار، تی جندو وت بہ دیگه شما وت بہ حساب حساب کنن، بس گھر صحیح نا؟ ہاں، بس سر جلدی جلدی بیا۔ بس صحیح، من انتظار ہم۔ ہم دا ملک سرا بیا۔ بس ٹھیک، ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ وش ہے۔ من، من۔ خیر، وش، برابر ہے۔ خیر ہے۔ برابر۔ ہاں، با، کاٹ نہ پیار تو چون کتو؟ آرتگا۔ پیسہ مثال بکا میں یہ وجہ کرے۔ ہاں۔ چکا زرتگے۔ ہاں۔ کلکوٹ ترا گون نہیں؟ موبائل ہاں، بس صحیح، موبائل شر ہے، بس ٹھیک ہے۔ صحیح، شما حساب جنی؟ حساب بکن با۔ ٹوٹل بوتاں اشی 1,95,000۔ 1,95,000؟ جی ہو۔ ہم با، تی حساب کرتا وڑا۔ چکا بوتا؟ اے 1,95,000۔ ما وامدار بوتا؟ بلے، بلے، تو وامدار بوتا۔ ما وامدار بوتا؟ بلے۔ ہاں۔ 1 لکھ؟ ہاں۔ 95۔ ہاں۔ تو منی نے؟ ابا، ایک مسیر، ما پوریا من وتی زرا ترا لوٹی، ہر چال تا منی زرا بدے۔ تو زر من چہ کجا بیاری؟ 1,95,000 چہ کجا بیاری؟ ٹگی کنگ لوٹی یا کہ دزی کنگ لوٹی، ہچ راہ نیست۔ اللہ تو ور رام پک اپ ہم۔ تو برے کھائیے، بزو کھائیے۔ بس صحیح ہے۔ ما پر تو وڑی کناں، بلے کمو صبر پکاں۔ من ترا با یک ماہ مہلت دات۔ بس صحیح ہے، من جوان، من راں پر تو وڑی کناں۔ نہ تو من ہے لو دے، گری کرنا، من تو سب تی کڈا را مجا۔ 1,95,000 وامدار کت چلو۔ ما آئی وامدار بوت، ما آرا وامدار کو۔ تو من ہے لو دے نا، بس گا چلے ترسی۔ تانکہ ما ٹگی مگی مکنی، 1,95,000 باز مشکل ہے پمن کہ ما ٹگی کنگ لوٹی۔ بس مسی گری وڑی کنی سراجا۔ وعلیکم السلام۔ انی چی تی براسن چی شو سلام نہ دونا؟ جی، براسن کمو سرا شر نے۔ چرا ملا ہے بار؟ ملا ہے نیرا۔ ملا چاہی تاک است، نام چاہی تاک۔ نوندر جلون ٹنے است کجور بازارا۔ جی ہاں۔ ہمارے بیر انشاءاللہ تی بیاس ٹھیک بھی۔ شر، تا دیستا جانا؟ دیستا ہو۔ شر بار وڑا مایا ہمارا۔ انشاءاللہ بیارو۔ صحیح۔ ملا آو نشتہ اودا، ما ملا چہ زار ملا چاہی تاک، صحیح برائے نو شمارا، مرائے نو۔ صحیح۔ ملا چاہی تاک، تئی باز من تعریف اس کتا، بلائیں ملا تا۔ براس کمو شر نہیں، چاہے چکا زر لگی من ترا دایاں۔ اچھا، تی براسے نام کئے؟ لاش پش۔ لاش پش۔ الا لا مالا، اچلا لا، الا بلا، اچلا لا، ابلا لا، اچلا لا، ابلا لا۔ ابا تی براسارا سے وستے، ایشان من کشاں، ترا گوکے لگی۔ صحیح ہے۔ گوکے ترا من گرا سورے کاریگرے۔ صحیح۔ بس صحیح ہے، شما کشاں گڑا۔ بس صحیح ہے، من سہرا کشی تو پچار۔ ہن للہ، ہن للہ جو۔ یا جبرائیل، یا شافی، یا خافی، یا شافی۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، دا کیلا یا، یہ کیلا ہے ظالما۔ ادا پچا۔ اے پسے پژما، پسے پژما۔ انشاءاللہ تو شر بینو، شر بین لالا۔ ہاں، ڈی کاغذ سوبی نے من دفعہ مگنو کہ نا، شر من چی؟ ایشا بیٹا سیر ہم کشتگا۔ سیر تو ٹھیٹ بے، انشاءاللہ ٹھیٹ بے۔ ایشا با تی بچے تابیز ایشن تی براسے تی بچے چیشن سورے گوکا کاریگر ہمنی بیار گو۔ ہاں، بس نو برابر منی کاریگر بیار گو۔ موتی بچکا دیم تی منی بچکا را گوکا بدے منا شنکی بجان باو۔ یک گوکی منا رستا، لک روپی زر پٹ دیگه من لک وامدار۔ من اڑے بس یک گوکی من گتا من 2 لکا سرا دی ریشا کی کار کو ٹگی کو بولو۔ نو مرے من گوکا 2 لکا دئی، من آزاد بوتو ٹگی من کو اللہ معاف کن۔ ہلو، ملا چاہی تاک وش برابر ہے؟ اوکے، وش۔ تا بیٹا برابر ٹھیک ٹھاک ہے۔ صحیح، ہمیشہ بچہ کر گوکا دے گا، دے دیں، صحیح۔ صحیح، صحیح، صحیح۔ گوک ہمیشہ شر شر بیار کن ترا ما جان، صحیح۔ شر، شر، بری نے۔ ہمیشہ گوکر آرتا بیا ایش ماتلا۔ آ، ابا گوکر آرتا، اوڑے ملا ٹگی تی ریش ہے۔ اللہ منی کاریگریں، یک من ٹگی کتا۔ سراجا، او سراج، بیا من گوکی گتا، ابا بزور، بیا قربانو۔ ہاں، چیا گوکے؟ ہاں، گوکے گتا۔ ہاں، بلے پیدا، پیدا، پیدا۔ اشی برابر ہے۔ گوکی۔ کہ من گتا۔ پورا ما سالے مزدوری کرتا۔ ہاں۔ من دگہ ٹگی مگی نہ کرتا، دزی نہ کرتا۔ ہاں۔ من ایشرا گتا 2 لکھ کا۔ 2 لکھ کا؟ جی ہاں۔ تا چوکا من وامن جاگہ بزور منی گامے چھٹی۔ مہربانی پکا منا دگہ ہچ نیست۔ شر، شر، ما وڑا زور۔ زور ہے؟ دیتے نا۔ گوک برابر ہے ماشاءاللہ۔ آؤ، پورا آس کے، ہاں، کاریگرے۔ اچھا۔ ہاں، بزو۔ 8000 جاگہ من 2 لکھ سرا داتر گوکے گتن وارے شکر۔ سر صحبا کپو نالنت و روزرداں گلاب گریوان۔ سر صحبا کپو نالنت و روزرداں گلاب گریوان۔ کلی و کبگ شیزارن، ہڑ شیزارن۔